راديو إيرنا. أزو سلامتنا تقبلوا أبستفلالي كورنعت عالم كوينكم إن مدبات راديو إيرنا أتكتاتلو زخبركم سمعتنا أبناي لوم عربي 10 قنبت كل التشحن 19 فنوى راديو إيرنا وترو عربي بالشاي قبرهان نسنا تدالوز قرب مأزنت أبات حيزنا لكم قريبنا لنا كساب فتامي مدبنا مسانا حبيركم كتسانحو بخبرن دعدمكو أبناي لومي أرسازينا مسن ساقر جرمن منغستي إرترا تقناو لوقتات نمتقبار قربا يكونن تبل إرتراوين زركبوم أما إسدتنياتات حزاز تحالت جالبا نمرئيت كتقربيا لؤغات قبت النيجران نابر اسم محدار صومالي لاند بتيحوم. هذه إذاعة إيرنا. هنا إذاعة إيرنا الدولية. علتا وزينا መንግስቲ ኤርትራ ጽገናው ለውጥታት ንምትግባር ቁርብ ከም ዘይኮነ ንጸብጻብ ባይቶ ጀርመን ኣብ ጉዳይ ሰብኣዊ መሰላት ኤርትራ ብምጥቃስ ብሸሞንተ ጉንበት ዝወፀ መግለጺ ጉዳያት ወጻኢ ጀርመን ኣፍሊጡ ኤርትራን ኢትዮጵያን ጀመረኦ ርክብ ኣብ ጸጥታን ምርጋእን ዞባ ቀርኒ ኣፍሪቃ ዓብ ኣበርክቶ ከም ዝህልዎ ዝጠቐሰት መግለጺ ብወገን መንግስቲ ኤርትራ ግና ዝኾነ ናይ ለውጢ ኣንፈታት ከም ዘይተረኣየ ኣመልኪቱ እቲ መግለጺ ብተወሳኺ ኣብ ኤርትራ መሰል ደቂ ሰባት ይገሃስ መሰረታዊ መሰላት እምነትን ሓሳብካ ብነጻ ምግላጽን ኣይክበርን ዜጋታት ኣብ ዝመረጽዎ ሞያ ክነጥፉ ኣይፍቀድን ክብል ደምዲሞ መንግስቲ ኤርትራ ንዝፈጸሞ መሰረታዊ ምክሃስ ሰብኣዊ መሰላት ካብ ኢትዮጵያ ኣሎ ንዝብሎ ስግኣትን ሃገራዊ ድሕነትን ጸጥታን ብምትሕሓዝ ይገልጾ እኳ እንተነበረ ድሕርቲ ዝሓለፈ ዓመት ምስ ኢትዮጵያ ርክብ ምጅማሩ እውን ኣብ ምኽባር መሰል ዜጋታት ምምሕያሽ ከም ዘይረኣየ ማሕበረሰብ ዓለም ብዓውታ ዝገልጾ ዘሎ እዩ ኣብ 18 ሚያዝያ 2015 ኤርትራውያን ዝርከብዎም ኣማይ ስደተኛታት ጽዒና ኣብ ማእከላይ ባሕሪ ዝተሓለት ጃልባ ኣብዚ ሰሙንዚ ኣብ ኢጣልያ ከተማ ቬኑስ ንምርኢት ክትቀርብያ ነታ ጃልባ ናብ ምርኢት ከቕርባ ካብ ሰበስልጣን ኢጣልያ ፈቓድ ዝረኸበ ስዊዘርላንዳዊ ስነ-ጥበበኛ ክሪስቶፍ ቡሸልዮ እታ ኣብ ቬኑስ ኣብ ዝካየድ ሓደ ካብ ዓበይቲ ኣጋጣሚታት ንምርኢት እትቐርብ ዘላ ጃልባ ባርሳ ኖስትራ ማለት ጃልባና ዝብል ኣርእስቲ እንተዘይኮይኑ ዝኾነ ካልእ መግለጺ ኣይክግበረላን እዩ እቲ ኣስታት 900 ዝኾኑ ዜጋታት ኤርትራ፣ ኢትዮጵያ፣ ሱዳን፣ ሶማል፣ ጊኒቢሳው፣ ናይጀርያ፣ ባንግላዴሽን ካልኦትን ጽዒና ዝተሓለት ጃልባ ካብ 370 ሜትሮ ጥልቀት ባሕሪ ንምውጻእ 12 ሚልዮን ዶላር ከም ዘድለዮ መንግስቲ ኢጣልያ የመልክት እቲ መንግስቲ ነታ ዝተሓለት ጃልባ ብክንዲዚ ዝኣክል ወጻኢታት ካብ ዝተሓለት ተኸውፃ ዝደለየሉ ምክንያት ድማ ዜግነት ናይቶም ዝተሓሉ ንምልላይን ግቡእ ቀብሪ ንኽረኽቡን እዩ ይብል ካብቲ ሓደ ካብ ከበድቲ ሓደጋታት ማእከላይ ባሕሪ ምዃኑ ዝተገልጸ ምጥሓል 28 ሰባት ጥራይ ብህይወት ከም ዝደሓንዩ ዝግለጽ ብምክትል ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሓምዲ ሳናድ ሉዛ ዝምራሕ ልኡኽ መንግስቲ ግብፂ ናብ ርእሰ ምምሕዳር ሶማሊላንድ በፂሑ እቲ ልኡኽ ብሸውዓተ ጉንበት ናብ ከተማ ሃርጌሳ ኣብ ዝበጽሓሉ ምስ ፕሬዚደንት ናይታ ርእሰ ምምሕዳር ሙሳ ቢሒ ዓብዲ ብምርኻብ ኣብ ክልተኣዊ ዝምድናታት ዘተኮረ ዘተ ከም ዘካየደ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ካብ ካይሮ ገሊጹ እንተኾነ ምብጻሕ ልኡኽ ግብፂ ናብ ርእሰ ምምሕዳር ሶማሊላንድ መቐጸልታ ናይቲ ኣብ ሓድነት ሶማል ዝካየድ ዘሎ ርክባት ምዃኑ ዲፕሎማሰኛታት ይእምቱ ኣቐዲሙ ብሓሙሽተ ጉንበት ፕሬዚደንት ናይጀርያ ነበር ኦሉሶጉን ኦባሳንጆ ዝመርሖ ልኡኽ እውን ናብታ ርእሰ ምምሕዳር በፂሑ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣቶ ዑስማን ሳልሕን ኣማኻሪ ፕሬዚደንት ኣቶ የማነ ገብረኣብን ኣብ ዝሓለፈ ወርሒ ናብዛ ርእሰ ምምሕዳር ከም ዝበጽሑ እውን ይዝከር ርእሰ ምምሕዳር ሶማሊላንድ ኣብ 1991 ካብ ሶማል ተፈንጪላ ናይ ገዛእ ርእሰ ምምሕዳር መስሪታ ትርከብ እንተኾነ ኣህጉራዊ ተቐባልነት ስለ ዘይረኸበት ከም ልኡላዊት ኣካል ሶማልያ ትፍለጥ ይኹን እምበር መንግስቲ ኢትዮጵያን ሕቡራት ኢማራትን ንወደብ በርበራ ናይዛ ርእሰ ምምሕዳር ብሽርክና ንምውናኑ ምስ መንግስቲ ናይታ ርእሰ ምምሕዳር ስምምዕ ከቲመን ኣለዋ እዚ በዘን ክልተ ሃገራት ዝተኸተመ ስምምዕ ንልኡላውነት ሶማል ዝጥሕስ ይኽብል ፌደራላዊ መንግስቲ ሶማል ይወቅስ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብ ተፈጺሙሎ راديو إيرنا. سلام أبرحوقن قربان أوشتن وطأن إرتراخوينكم نمدبات راديو إيرنا تكتاتلو كبرات سماعتي
زي وتر عربي بالساعات زي زغرب مأذن طباباتيو نلومي بزعبا مصحف ميلا أتعبا يقولعو أبسدت زقبركو علال قدما يكفلو حيزلكم قريبا لخو مساي علال زكايدة دراسي نايت مصحف تسفى مهرت قبر مدهن بتسفهم زفلت إرتراوي تقماتي عد إنجليزيو أنا دما أدلاونا قرابن شاي قبر هندسي سناي مكتتال إرنا هنا إذاعة إرنا الدولية. ميلا أتعاب يقولعو أبسدت زبل مصحف زصحفه تسفى مهرت قبر مدهن بتسفهم زصواع قاشالني مس نفسه حصير دحر من لاي بزعبات مصحف زملكت كنعلل عدي ميلخو مجمرتا عد ميا خبير كاس لازم مساخا بتعمي زي مسكنا كاتسفهم أنا عاون تجد ديسكاس لزعدم كان نزل على زخن قبر أزي إذا مسكنك يغني لي حرايم بار نتوم بمثلي وخون ولا بتفعلي ولا بدمصون زي سمعوا خازي فلطوها قد محجي قتل اليوم عدل كبكامو نبتي كأند على نغناتو هاي سمعي تسفى ميرت قبر مدهن مبزحتو قزيب تسفى ميز فلت دراسي نايزن ميلا تعبابي أقولعو أبسدت بالمتحفن سلمات بالمتحفني بحفشو أبسي عد إنجليز نزحلفة كابل تشحن 4 جميرة كنبرت أنيحي كابل تشحن 6 جميرة خاني مس سدتنياتات سدرابيتات أب متياس كسرحت أنيحي مالتي صبوق تسفهم بتعمي زي مسكنا كعد ما خبير كاب مصاخا مصحف كا استات 300 كل ملو 336 قصات زلو غزيف مصحفيو كماي نزي مصحف كتصحفو درخيت حديروكا بزي كنجمر سلامتاي كتصحفو وسينكا وي مريتكا أنا بزي عدم ساعتخو بزح سب أن محبراوي أقلقلوتات زلو رديت بدعمي أفرحي كوينو تأنيح إنه بزح سب ديلوني خمزي شلان أموران كوينو متيم نقول عزوستو ترحيو غيرو سبا رديني كومو كوينو مسترداكوها أنا نبعلي ون يفرحهم نيرا مالتيو دحار اتي أبصرح عالم ساعتخو نبعلي ترديتي عنقفات كوينوني مخنياتو كمزي قولعان خوستو ترح زسلطوني يخوين تسمعني نيرمبر قولعا حلوان خقابرو له وي بروتكشن خقابرو له سلطانو خوينا يكونن نيرو رديتي كم تحبرات سب مالتيو بدحريو اب ريفيجي كونسل كسرح مسجمركو كم ادفايزر كوينا سلاز سرح زنبركو مس كلهم تتايستي سدتنياتات كاب استفادالي هاجرات زمتصو نالوات كباب 10 هاجرات مالتيو يسرح نيره كم ناتي سدرابيت حيزه اما خارناتهم كوينا سرح نيره أمانجو ناي فاميلي ثيرابي مالتنا تأجب سدرابيت مفواس تماهيرة شعوب تفاهمين دينامكس بزح تأجمات كم زلوهم سدرابيتات معبايدو قوما بسدت أزيو أشجاري مغانو نسوها أن نبينهم صمت رح يزفتروا ويكلهم قولعود رح يزفتروا زي كونه اتي سدت بحفش وزفتروا أزيو وكانوس نايشجر كوينو رخيبيو سلت أنا عن ولد مهابسي تعمى قداسي إذا حسب مت إني بدحريو أنا استفعل على سلت أنا تاتنتهم تحجزهم سدرابيتاتي قبر نيرة كأونا تزقبرو زنوركو استفعل على وركشوبات كاني نهزبيك بتكرينيا جيران من تايزي قرب أبزبل درخيت نظام تحف جميرة يا مالك تي مصحف مخانو باللجو كمي ترأيب كمهنياتو تي ناي مصحف حتى كل جزيس نباب زتقرب سب وي كفال حبرة السب على الناديو مستي نسرحن نستفلا لين فتاتن هاتا زبلو أبسدت كوينوسي نت مصحف أنبيبو ناب تكبر كلوبوتون بو خاطر مريحو كخيدن زبل امنت حديرو كادي مصحف كتقبر وسينكا كال ميكانيزم وي كال عقبات كتقم أي يحيش أي نبرون دبتك زيتي إذا ما تحاف زي كحسبوخ جمر كلخو أبكل تشحن شو عتن كل تشحن شو منتن عندي حسيبيو أبكل تشحن 10 سلستن كأنت حاتي موتي مالتي جابتي وانتي كم زحجي ماس ميديا ناي سوشيال ميديا بفلاي ناي يوتيوب وفيسبوك برتعزل له أي نبرنا يحسبن ونينيرو مالتي حجي تي ناي ماس ميديا مرخبي مسبوزحان زحاشة من قدي
ወይ ከዓ ዝበረኸ ቦታ ኮይኑ ንዓይ ዝተራእየኒ ኣብቲ ግዜቲ መጽሓፍ ጽሒፍካ ንህዝቢ ኣብ ኩሉ ዓለም ክተባጽሓሉ ምኽኣል እዩ ካልኣይ ዋላ ዳ ሕጁን ማሕበራዊ ሚድያ ይሃሉ እምበር እቶም ናተይ ኦዲየንስ ማለት ወለዲ ኣብ ምዕባይ ቆልዑ ዘለዉ ወለድስ ኩሉ ግዜ ኣብ ናይ ሶሻል ሚድያ ይኹን ኣብ ካልእ ሚድያ እውን የለውን ሶ ኣነ ኣብ ፍቆዶ ስንጭሮን ከተማን ኩርባን ሩባን ኣብ ዝኾነ ክትኣቱ ትኽእል መጽሓፍ ኣብ ዝደለይዎ ግዜ ከዓ ከስዋ ዝኽእሉ መጽሓፍ ኣብ ኢዶም ክትፍሉት ዝበለጸ መንገዲ ኮይኑ ተራእይኒ ብመንገዲ መጽሓፍ ከቕርቦ ከዓ ወሲነ ማለት እዩ ምናልባት ከም ዝበልካዮ ህዝብና አንባቢ ኣይኮነን ዝበሃል ብዙሕ ነቐፌታታት ኣሎ ኣነ እውን ካብቶም ነቐፍቲ ኣይወፅእን እየ ብዙሕ እቲ ዘበን ንመጽሓፍቲ ናይ ምንባብ ዘተባብዕ ግዜ እውን ኣይኮነን ሰብ ካልእ ሕፅር ዝበለ መልእኽቲ ብሶሻል ሚድያ ዘንብበሉ እምበር ኣብ መጽሓፍቲ ዝኾነሉ ግዜ ኣይኮነን ግን ኣነ ከምቲ ዝንቀፎ ከምቲ ዝፍርሖ ኣይኮነን ብዙሕ ዘንብብ ሰብ እውን ኣሎ ስለዚ ኩሉ እቲ ኣማራፅታት ክንቅርበሉ ክንክእል ኣለና ዝብል እምነት እዩ ዘለኒ ዋላ ሕጂ ዋላ 2007 ማለት እዩ እቲ ጥቕሚ ክሒደ ይኮንኩን ወይ እቲ ኣድላይነት ናይ መጽሓፍ ዘንጊዑ ናይ ኮንኩን ግን እቲ ዝያዳ ንምብራህ ብናትካ አንደበት ከዓ ተሰማዕ ንመንጋሩ ካብ ዝብል እምበር ዘንጊዕ ኣይኮንኩን ወጽእ መጽሓፍ ብልክዕ ውጽኢት ኣለዎ ከይገርመካ ሓንቲ ግዜ ኣብ ናተይ ፌስቡክ ገጽ ፖስት ምስ ገበርኩ ብጣዕሚ ብዙሓት ሰባት እዮም ሓቲቶምኒ ኣበይ ክንረኽባ ንኽእል እንታይ ተተሓበረና ዝብሉ ብዙሓት ሰባት እዮም ንዓይ ሓቲቶምኒ ብሓንቲ ግዜ ዝሓለፈ 2 ሰሙን 3 ሰሙን ክኸውን ማለት እዩ ካልእ እንታይ ሕቶ መፂኒ እናንበብኳ ከለኹ ሓደ እቲ ቃላት ቁሩብ ግዝፍ ዝበለ ይመስል بمنصر قالات زجزفة مصحف كبزح استجدد كوين تسمعني اتقالات بخمو عينت سايز وي عقن خيد كمي مريض كايو كلايكا زوم اب تمصحف زلو 10 ارستات 10 مصحف كخونو يخولو عينه بوروندو راديو إرنا نازا دمت إرتراويان راديو إرنا نازا دمت إرتراويان برقت يس اتي ناي فونت سايز وي نايتي فيدل عقن فريز ولا صبو تنبابي زغبركو مخنيات نازي مصحف زي انببتو مبزحتو اب ولاد زبصحو كاب مالتي اب معباي زلو سبات سلازخونو دقق صحفت اندحر كوينو مبزحت غزي عين خاي حمكا رأس خاي حمكا استفالالي مخنياتات سلازلو اتي صحف تنبابن سحابن نخخون از فونت سايز از مريت مالتي of course شح مصحف ابزحت ملوسي شح باوند اذا خسرني كند زعبيتو مخانو مالتي كابو بزدق غيره بزحسره خحتو ما يخل نيره ግን እቲ ሰብ ከንብብ ከሎ ሰሓቢ ዓይኑን ርእሱን ዘይሕመሞ ክኸውን ንዝበዝሐ ኣብቲ ዕቢ ዝበለ ዕድመ ዘለውን ዝያዳ ክጥቀመሉ ክኽእል እቲ ፎንት ሳይዝ እቲ ተጠቂመ ማለት እዩ ካልኣይ እቲ ከምቲ ዝበልካዮ እቲ 12 ምዕራፋት ዝተፈላለዩ ኣርእስቲ ኣለዎ ብዙሓት ሰባት እውን ዝተፈላለዩ መጽሓፍትስ ክኸውን ዝኽእል ዝተፈላለዩ معرفات ينيرو أبزي أصاب حنتي معرفس متحفز أزي بزح معرفات يخشفين كازبل ريتو محجون متين نيرو بوحد مالتي يس سسعه مالتي بقى فلالي حجنا أبنت معرف 10 تخلته أبو جل جبنانيات من أسيات مئتاو رئسها زغالت متحفيا رئسها زغالت عباير استياء نبينا فلي متحف كجبرا مخال كونيره اتا معرف شمونتن ابنت قلعو كم ترجمت متقام نسان بعلا انا نبعلي بي اتش دي خسر حلا زقراره بلا زلخو ارستي نبينا كمر استي مالتي يس كسفح زخل بزح ارستات الله وقت مصحف ግን بمبعتاوي زخونه اقراربه خاني كلاتن شفن كبلن موني اتسب مسرتاو زخونه awareness كلو انتاي ግንዛቤ كلو بزعباتي زقادمنا بدهوتاتن اتعالاليون بصفف زباله حصر زباله منغدي كندو زاكل معرف اب حنتي طرنيفيو مالتيو املاخ ادمنت ان ندحريوني كابو زوت اوالد مصحفتي كلو يخيل يكابزن مسكال زتقاللن
كسرحلو خمس خيل يردعني مالتي يسحق خاصبو الله بزح أرستي أتقالي زلا ذا متحف يا قال أنت رأيني روسي تي نميرات عبا بياز ملكات أب سلسة ويربعة كفيل كايو لخا تي ملكاوي كمزي فتحاوي ويكاني كبكلتي استوات خال اندا بالكاس كفيل كايو لخا حجي اتي أنباباي ويتي سدرا بيت ولادي نت مصحف أنبيبو كردو يخيليو انتايو تي في الليل جن نفسو خجمجما أي كإلنيو أنبيبو طرح أبتوش تسمصحف جن كمزي قال لك نفس خام جمجمي عين حطوتات نتزهلو نيروس أبيناي درجالوس نفسو مجمجما موني نعو تمركزو خاني كما حيش متجددين أبنت كنت أخبر لك هذا ليه أبقى لك لما صحفت له ناي سنربونا مصحفتي حتى يقرب لك أن تحطه تملس ملس مسحاب كان السخاء أب كم درجة أخذ الله خذ بالكأني وتركب مالتي حجي اتولادي كم عينت عدلات متزهلون يرو أبت مصحف نفسه جيم جيموس نزحشه كا نملوات كا مخده كومتات كتحسب بحجي اوريدي زي تسريح ندي نسالسي حتى من رابعه حتى من وي كاني كال كسرح كلها خو من تزخون زحاش دخون تسمعك ويا بمصحف تزهل يا بطعمي صبغت نطبيعه لبن سعرنسن عند حدا وكل زبال ان ناتي لبون ان شاء الله سلا نز سرح زي سرح كس كاب بزحت سبات بزح رئيسوتات تركب بزح تمكرو تركب نزا مزحف كصحفاون ازيوم بزحت سبات مزحفت منشتات توكيسات كيفيو بخوم از تسرحه ناي مجمجمي سرح كا خمس زبلكايو ناي ممحدار ناي سايكولوجي ناي نات كا بيرسوناليتي ناي استفعلالي تولس الله اوف كورس مستجبره نيرو جبزجن مالت ازيو بمبعتاوي زخونه زرزر بزبله منقدي اغريبه يسلزنوركو يرخبو ام يفلتو ام نت بتاعتي لجمي تشعو وسط راح يترايني نسط راح يحسيبه مالتي قلت ذهبوس نجر كاني قال سبات انتهي لهم صحف لي قالو زام عرف زي اب فلاي زي ازدلس كامس امبوس مسنبكوس زولوني مالتي نفسي رخيبيا دقاي رخيبيوم سدراي رخيبيوم اب حقوتاتي رخيبيوم ناي كلاتنا بحري انتي كم نمثل ويناي عيني قد خم نتقمسي ابزام زام عرف زي امسنبكو فليطيا قال زولوني سبات ونالو مالتي ستيل حجه نفس خاصي ابيناي تقمطو تجمجم تخيلي خايلي يجمت نيره اب حجين كم زبلكايو بخوم عينت منقدون كرك في السنين صبغوا نمنتاي تي ابركتو وي تمصحفون ترؤ قلل سلازخونه يكونكون جن زياداتي تي هو يا تردينتن قطونت نيلوونتي مسرح خازي ترفكس كومتات معبل زبل جواب تخوينوس صبغ ايد مالتي كاله حنتي نطبط اسكانيركا اب معرف شدشتيا مسلني زبزح غزي صقمات نبدقوم كلغبو يصنحمو ابتم ولدون يصنح يتصقمات تبل نطبي طيسكانيركا بلكعونكم يرأيو ازتات بزعبا زختبرها لنا تولادسي كم يجري نفس خفتش زلوا هو يا ترديكا انا نزع مصحف زيا نخصحف زبقستني انتايو اب بقى برقص زانت بزيا انا عي ابقيساتني كتصحفون بتعمل زلفاتني نت بندحر الله خوينا زيا نايز عدي قلعو نايز سدت قلعو ابز عد زلو قلعو كزاربو كم زخ قبرو كم زقونو كل نجرسي ابناتهم اينا ايدنا نوات اوت مبزحتو غزي حجي بزحسب نابنت نعايسي نقالنا جن حيان ودنا جن حيون خمز جبر كمز جبر يوم سبات يمتوني حار بفاميلي ثيرابي وين نورمال كومي سبي متأكا ودنا خمزي أقوليلو قالنا خمزة في أوي سبيت نسب أي سبعين سبيت سبسي نكاسسينا كل جزء مالتي حجي اب تي أنا استمهاركو تي فاميلي ثيرابي بستفعل على ملكي خات التريو تقول عحموم تباهي لو كان دحرمتي خاص نتقول عتري حدا جزء جن نمتعم نجاراتي خمز زلو وزلو تقول عادي تأجم ويس كالوت أب تخباب يزلو خالوت تأجمات علو إلكات دهسس مالتي حجي نعوخد بهسس كلخا هوليستيك زبحال مالت بملو بكل شنخو بملو زوريات زورونتي أب تخباب ناي تقول عزلو دحر
ملء زوريا 360 مس زور كايو حدا غزي اتشجر د امبر ابت قلعه مانيفست يغبر يرأى امبر اتشجر وي اتصقم ويا ولد خون خيل ويا ممهران خون خيل ويا كاله ابت خبابي زلو سبات خون يقولوا مالتي حجي بحفشو ولدي انا دو كبلو زلو مالتي قول عندي حد تصقم يمطالو خوينوسي منشي ناي تتصقم تقول ايكونن مخنياتو تقول اخفت الكلو صعدا ورقتي تفاتيرو لك هم صعدا يمت نعو نتصعدا قلعه كن ابو زصحافه اتحبرتسبي اتبتخبابي زلو سبي سب فطور مالتي حجم ميديا خون خيل غانغ خون خول تصلو زلو ممهران خون يقول زباساچو زلو ولد خونو እንዳተባአሱ ዝጽይቆ زلو እዚኦም ኣብ ከባቢ زلو ሲ ብዙሓት ተራኽ ክጻወት ይኽእል እዮም حجي كلاتنا خنستوهللو زلنا ابز عدس تولدو قلعو بفلاي غيرهم مالتي بتعم نصحاتهم صعديهم نحنا خمس صحفنا لهم زصحافو صعدا ورقتهم حجي نتي غدلتهم كندنابقوم موطوات نحنا كم ولدي اب تعبابيا قلعو كنفلطو زلنا فلطت አለው كنكئلو زلنا كئلت አለው كنمعبلو زلنا خاني ጥበብ አለው ጥበብ የድሌካይ ብጣዕሚ ጥበብ ዘድዮን ቆልዓ ምዕባይ አርቲ ይንባል ንሱ ኣብዝሎም ግዜ ማለት እዩ ድሓር የስ ኣብ ስደት ዘሎ ቆልዓ ሓንቲ ፀገም አላቶም ኡሱራት የመ ኣብ ዝኸድና ይኽድ ንሕና ዝንነብሮ ገዛውቲ ማለት እዩ ኣዚነ ሃብታማት ገዛ ሃሊና ገፊሕ ካንቸሎ ገፊሕ ገዛውቲ ዘለና ህዝቢ ኮና ንሕና ትንን ነብሶ ከፍና ናኣትዎ ዘለና ከተማሲ ኣብቲ ፐላሶታትን ኣብቲ ርግርግ ዝበለ ገዛውትን ኢና ነብር ዘለና ሕጂቶም ቆልዑ ናጽነት የብሎም ናብ ገዛ የመ بخال أبها هلا ولدي أبسدت حلوت أسراتي. أوكي. سلزي كم يجيرنا نزوم أسرات زي أتوم نات النت نهبهم كم يجيرنا نزناقهم كم يجيرنا ريلاكس كم زخون كم يجيرنا نسمعهم حدا زي أقداسي. مغنياتو أبعدنا ولا أسرة يكونن أبزق ولا أسر. سلزي السمع يدليكا مسؤول زح جزي تحل في دليكا كتردو يدليكا كابت ما أسرتنا خادمون كل جزي مست كم زي كفاءات زلوا من قدتها تتقيمون كابتا مأسرتي كوت نزوز سنة ناصنت كركب سو ولا اخفتني خالي ስለዚህ እዞም ኩሎም ብድሆታት እዚኣቶም ቶም ጸገማት ኣብቶም ቆልዑ ዘይኮኑ ዘለው ኣብቲ ከባቢኦምን ኣብቶም ወለድን ሕና ኣባናን ይዘሎ ተጸገም መብዝሕትኡ ግዜ እዚ ካብቲ ዝገበርክዎ መጽናዕትታት ዝረኸብክዎ መደምደምታ ማለት እዩ ዝኾም እንድሕር ኮይኑ ኣነ ቆልዓ ከመይ ከም ተዓቢለ ኮንኩን ጽሒፈዮ ዘለኹ ንቆልዑ ይጽሓፍኩ نولدسي كما جيرم دقم كم زعبي سو كل تمل اختي نتوم ولدي زلو مالتي راديو إرنا ناصا دمص إرتراويان بتخالق وجن تي ولادي نجزا رأسو أبد هوتاتن أبزي تفتح شجرات مفتحن مهلا وخمان نتي ناي قلعة عبابيا زهاسيو كوينس معني ويتصلو كوينس معني السو ميلا تعبا بيخ مهار كلوس نبعلو خا ميلا ناي منبار مهار زاد لي خوين اسمعني نتي عابي وينت ولادي مالتي ابزي انت تحسب نسخه مالت تي كوميتمنت برتعيليو مالتي ازي كله تي استغلمت ان تعبا بيقولوا تكنيك كما عبلون ديتي ناتي مدب نزي اصحفكوا حجي اب هيوت كقدامنتات زبحالالو حجي اب أتحزا تينيجرز وياب مغرزاو زركبو قلعو كما يجيركا تحز كالايتي قدام النت مخنياتو نبزح سبا شجيراتو زلا معباي قلعو اسك 17 حدا عمت زبزحو ايكونن معباي قلعو سي اب 12 عمت كجمرو كلو ايتو بدهو زي جمر 17 شمونت اني تازبرتعت بوتا حجي ازي ادو قدام النت ويس اتي لايف سكيلز زبحال بزحت سبات وني صحفو لي امي اب نورمال مسبات ام منبر زدلي وخا كدات زتفالالي አለው ብዙሕ ينببل اي فتوى يتصحفل يون ገለገለ ዝኾነ ንእስንስ ዝበለ ጽሑፋት ግን ሕጅና አይ ከም ተስፎም ማለቲ ቀዳምነተይ ነዞም ፕሮሚስ አቲ ኻዳ ኸይትብሉኒ እዚ አቀዲማት ወጽ ዘላ ፕሮሚስ ያምበር ኣብ ቲንኤጅ ዘለው ካብ 12 ክሳብ 19 ዘለው ቆልዑ ከመይ ጌርካ ትሕዞምን ከመይ ጌርካ ትርድኦምን ከመይ ጌርካ ትዕብዮም ከመይ ጌርካ ትክክለኛ መንገዲ ተትሕዞም ዝብል እንታይ ሽሙ እዩ ሕጂ ከም ቀዳምነት አጀንዳ ይዘሎና አይ ማለት እዩ እምበር ከምቲ ዝበልካዮ ኣዝዩ ኣገዳሲ ኣርእስቲ እዩ ኩላትና ምስ ሰባት ማሕበራዊ ክእለትና ከመይ ጌርና ነማዕብል
እቲ ኢሞሽናል ኢንተሊጀንስ ማለት ናይ ስምዒት ሰባት ናይ ምርዳእ ክእለትና ከመይ ጌርና ነማዕብል እዚ ካልቸራል ኢንተሊጀንስ ወይ ማሕበራዊ ብልሒ ወይ ጥበብ ንብሎ ንዕኡ ከመይ ጌርካ ተማዕብል ሓደ ብፍላይ ከዓ ኣብ ስደት ዘይናትና ሕብረተሰብ መፂኻ ከመይ ጌርካ ምስኡ ኢንተግሬት ትገብር ማለት ትወሃሃድ ኣሎ ዝህቦ ኣስተምሮታት እውን ኣለኒ ግን ብደረጃ መጽሓፍ ኣይ ቀዳምነት ኣብ መስርዕ ያለን ማለት እዩ ጽቡቕቲ መብጻዕያ ካሕዘካ በዚያን ኸማን እንታይ ሓሳብ ይመጻኒ ወይ ምናልባት ይሓይሽ ዶ ኢለ ከካፍለካ ወይ ክሓተካሲ እቲ መጽሓፍ ከም ዝበልናዮ ብመንጽርቲ ዕቤቱን ብመንጽርቲ ኣገዳስነቱን ነባሪ እዩ ከቆተሽሕን ሸሞንተን ጸሓፎ 11 ጸሓፎ ንነዊሕ ግዜ ክኸይድ ዝኽእል እዩ ብናተይ እምነት ካብኡ ሓሊፍናስ ኣብ ደገ ጥራሕ ዘይኮነስ ኣብ ኤርትራ እውን ዝጠቅም መጽሓፍ እዩ ዋላ እኳ እቲ ሜላት ዓባብያ ኣብ ስደት ኢልካዮ እንተሃለኻ ኣብ ኤርትራ እውን ይጠቅም እዩ ኢለ ይኣምን ኣነ ሙሉእ ብሙሉእ ወብርግጽ እያ ወብርግጽ ኣብዚ ግዜ እዚ ከዓ ከም ትሪኦ ዘለኻ እቲ ማሕበራዊ ሚድያ ንኹሉ ንጥፈታት ናይቲ ሕብረተሰብ ዓብሊልዎ ኣሎ ኣብ ስደት ንዘለውን ዘተኮረት መጽሓፍ እያ ስለዚ ብመንገዲ ዩቲዩብ ዲኻ ቻነል ከፊትካ ክትመጽእ ነቲ ሰብ ሓፀርቲ ኣስተምህሮ ክትቦ ወይ ብመንገዲ ፌስቡክ ወይ ናትካ ካልእ ሜካኒዝም ጌርካ ከምኡ ተሓስብ ዶ ኣብቲ ዘለካ ግዜሲ ብዙሕ ተኸታታላይ እውን ክህሉ ይኽእል እዩ ምክንያቱ ዘይተተንከፈ ኣርእስቲኡ ኢለ ክዛረብ ክእል ካብቲ ንዓበይቲ ዝምልከት ስነልቦና በሎ ፖለቲካ በሎ ቁጠባ በሎ ገለ በሎ ብዙሕ ትምህርቲ ዝህቡ ኣለዎ ኤርትራውያን ንቆልዑት ዝምልከት ግን ከምዚ መጽሓፍ ዝጽሓፉ መጽናዕቲ ዝገበሩ ብመንገዲ ማሕበራዊ መራኸቢታት ኣለዉ ክብል ኣይክእልን ሕጅስ ከምኡ መደብ ትገብር ዶ ንስኻ ውፅኢቱ ይረኣየካ ዶ እወ ብጣዕሚ ይረኣየኒ ማለት ኣነ ከም ሰብ ማለት እዩ ኣዝየ ነዚ ናይ ማሕበራዊ ሚድያ ከምዚ ዩቲዩብ ዋላ ዩቲዩበር ኣይኮንኩን ኣይገበርክዎን ኣለኒ ናተይ ቻነል ማለት ብዙሕ መዓልቲ ግን ዘርጊሐ ኣይፈልጥን ብዝከኣለኒ ግን እዛ መጽሓፍ ሕትም ሰበልኩዋ ኣብ ቮይስ ኦፍ ኣሜሪካ ኢንተርቪው ገይረ ነይረ ኣብ ሜሪ ሾው ብዙሕ ሸፊነ ነይረ ኣብ ዝቐረባ ግዜ እውን ናይ 3-4 ሰዓታት ዝኸውን ሰፊሕ መደባት ኣብ ላይቭ ስትሪም ገይረ ነይረ ምስ ነጃት ማለት እዩ ንሱ ኣብ ፌስቡክ ኣትሎ ብዝርዝር ኣብ ዩቲዩብን ኣትሎ ብዝርዝር ቀሪብሎ ናይ ሰዓትን ፈረቓን ፕሮግራም ማለት እዩ እሱ እኹል ከም ዘይኮነ ይፈልጥ ምናልባት ኣብ ናይ ካልእ ሰብ ፕላትፎርም ኸይደ ክገብር ከለኹ ከኣኒ ንኣብነት ተን ቻነላት ነናተን ኣጀንዳ ዘለዎን ቻነላት ይኾና እሞ ኣብ ተዓባብያ ቆልዑ ክትኣቱ ከለኻ እቲ መብዝሕትኡ ሰብ ጫው ይብል ማለት እዩ ምክንያቱ ናይ ፖለቲካ ይሪኦ ብኻሊእ ይሪኦ ስለዚ ከም ሓሳብ ብልጭ ይብለኒ እዩ ምስ ዘለኒ ኮሚትመንት ግን ቃል ከኣቱ ይኸብደኒ ማለት እዩ ምክንያቱ ሬጉላር ከቕርቦ ስለ ዘለኒ ግን ሜይቢ ኣብ 2007 2008 2009 ከባቢ ዝነበረ ግዜ ምናልባት ኣብ 2008 ብፍላይ ኣብ ፓልቶክ ናተይ ሩም ነይሩ 18 ትብል ዲኻ ነው 2008 ፓልቶክ ሩም ነይሩና ኣነ ኣብ ተዓባብያ ቆልዑ ይዝርግሕ ከዓ ነይረ ማለት እዩ ድሓር ብድሕሪኡ ግን ገዲፈዮ ሕጂ እውን ኣብ ዝተኸኣለ መጠን እቲ ሓሳብ ኣብ ዩቲዩብ ከቕርብ መደብ ኣለኒ ግን ከዓ ሰብ ምስዚ ኮመርሻላይዝድ ብዝኾነ መንገዲ ከይሪኦ ሞኒ ስክፍ ይብል ምክንያቱ ኣነ ዋላ ሓንቲ ከምኡ ዝኮነ ኢንቴንሽን ስለ ዘይብለይ እስከ ሓተካ እቲ ዝደኸምካሉ ዝረሃፅካሉ ስራሕካ ዘጽናዕካዮ ስራሕ እንድሕር ደኣኒ ኣታዊ ትረኽበሉ ዘይተደልዩስ እንታይ ኢኻ ኣታዊ ትረኽበሉ ምኽድለ እንታይ ይነብሩ ኣለዎ እስኻ ዝደኸምካሉ ኣታዊ ትረኽበሉ እንተደለኻሲ እንታይ ይነብሩ ኣለዎ هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية እዚ ትሕዝቶ በዚ ኣይተዛዘመን ዝኸበርኩም ተኸታተልቲ ካልኣይ ክፋል ዝመጽሓፍ ሬድዮ ኤረና ሰላም ምስ ኩልና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ
ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሎሚ ሓፈሻዊ መደባትና ንምዝዛም ዳግማይ ዜና እንሆ። መንግስቲ ኤርትራ ጽገናዊ ለውጥታት ንምትግባር ቁርብ ከም ዘይኮነ ንጸብጻብ ባይቶ ጀርመን ኣብ ጉዳይ ሰብኣዊ መሰላት ኤርትራ ብምጥቃስ ብሸሞንተ ጉንበት ዝወፀ መግለጺ ጉዳያት ወጻኢ ጀርመን ኣፍሊጡ። ኤርትራን ኢትዮጵያን ጀመረኦ ርክብ ኣብ ጸጥታን ምርጋእን ዞባ ቀርኒ ኣፍሪቃ ዓብ ኣበርክቶ ከም ዝህልዎ ዝጠቐሰት መግለጺ ብወገን መንግስቲ ኤርትራ ግና ዝኾነ ናይ ለውጢ ኣንፈታት ከም ዘይተረኣየ ኣመልኪቱ። እቲ መግለጺ ብተወሳኺ ኣብ ኤርትራ መሰል ደቂ ሰባት ይግሃስ፣ መሰረታዊ መሰላት እምነትን ሓሳብካ ብነጻ ምግላጽን ኣይክበርን፣ ዜጋታት ኣብ ዝመረጽዎ ሞያ ክነጥፉ ኣይፍቀድን ክብል ደምዲሙ። መንግስቲ ኤርትራ ንዝፈጸሞ መሰረታዊ ምክሃስ ሰብኣዊ መሰላት ካብ ኢትዮጵያ ኣሎ ንዝብሎ ስግኣትን ሃገራዊ ድሕነትን ጸጥታን ብምትሕሓዝ ይገልጾ እኳ እንተነበረ ድሕርቲ ዝሓለፈ ዓመት ምስ ኢትዮጵያ ርክብ ምጅማሩ እውን ኣብ ምኽባር መሰል ዜጋታት ምምሕያሽ ከም ዘይረኣየ ማሕበረሰብ ዓለም ብዓውታ ዝገልጾ ዘሎ እዩ። ኣብ 18 ሚያዝያ 2015 ኤርትራውያን ዝርከብዎም ኣማይ ስደተኛታት ጽዒና ኣብ ማእከላይ ባሕሪ ዝጠሓለት ጃልባ ኣብዚ ሰሙንዚ ኣብ ኢጣልያ ከተማ ቬኑስ ንምርኢት ክትቀርብያ። ነታ ጃልባ ናብ ምርኢት ከቕርባ ካብ ሰበስልጣን ኢጣልያ ፍቓድ ዝረኸበ ስዊዘርላንዳዊ ስነ-ጥበበኛ ክሪስቶፍ ቡሸልዮ። እታ ኣብ ቬኑስ ኣብ ዝካየድ ሓደ ካብ ዓበይቲ ኣጋጣሚታት ንምርኢት እትቐርብ ዘላ ጃልባ ባርሳ ኖስትራ ማለት ጃልባና ዝብል ኣርእስቲ እንተዘይኮይኑ ዝኾነ ካልእ መግለጺ ኣይክግበረላን እዩ። እቲ ኣስታት 900 ዝኾኑ ዜጋታት ኤርትራ፣ ኢትዮጵያ፣ ሱዳን፣ ሶማል፣ ጊኒቢሳው፣ ናይጀርያ፣ ባንግላዴሽን ካልኦትን ጽዒና ዝጠሓለት ጃልባ ካብ 370 ሜትሮ ጥልቀት ባሕሪ ንምውጻኣ $12 ሚልዮን ከም ዘድለዮ መንግስቲ ኢጣልያ የመልክት። እቲ መንግስቲ ነታ ዝጠሓለት ጃልባ ብኽንዲ ዝኣክል ወጻኢታት ካብ ዝጠሓለቶ ከውፃኣ ዝደለየሉ ምኽንያት ድማ ዜግነት ናይቶም ዝጠሓሉ ንምልላይን ግቡእ ቀብሪ ንኽረኽቡን እዩ ይብል። ካብቲ ሓደ ካብ ከበድቲ ሓደጋታት ማእከላይ ባሕሪ ምዃኑ ዝተገልጸ ምጥሓል 28 ሰባት ጥራይ ብህይወት ከም ዝደሓኑ እዩ ዝግለጽ። ብምክትል ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሓምዲ ሳናድ ሉዛ ዝምራሕ ልኡኽ መንግስቲ ግብፂ ናብ ርእሰ ምምሕዳር ሶማሊላንድ በፂሑ። እቲ ልኡኽ ብሸውዓተ ጉንበት ናብ ከተማ ሃርጌሳ ኣብ ዝበጽሓሉ ምስ ፕሬዚደንት ናይታ ርእሰ ምምሕዳር ሙሳ ቢሒ ዓብዲ ብምርኻብ ኣብ ክልተኣዊ ዝምድናታት ዘተኮረ ዘተ ከም ዘካየደ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ካብ ካይሮ ገሊጹ። እንተኾነ ምብጻሕ ልኡኽ ግብፂ ናብ ርእሰ ምምሕዳር ሶማሊላንድ መቐጸልታ ናይቲ ኣብ ሓድነት ሶማል ዝካየድ ዘሎ ርክባት ምዃኑ ዲፕሎማሰኛታት ይእምቱ። ኣቐዲሙ ብ5 ጉንበት ፕሬዚደንት ናይጀርያ ነበር ኦሉሶጉን ኦባሳንጆ ዝመርሖ ልኡኽ እውን ናብታ ርእሰ ምምሕዳር በፂሑ እዩ። ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣቶ ዑስማን ሳልሕን ኣማኻሪ ፕሬዚደንት ኣቶ የማነ ገብረኣብን ኣብ ዝሓለፈ ወርሒ ናብዛ ርእሰ ምምሕዳር ከም ዝበጽሑ እውን ይዝከር። ርእሰ ምምሕዳር ሶማሊላንድ ኣብ 1991 ካብ ሶማል ተፈንጪላ ናይ ገዛእ ርእሰ ምምሕዳር መስሪታ ትርከብ። እንተኾነ ኣህጉራዊ ተቐባልነት ስለ ዘይረኸበት ከም ልኡላዊት ኣካል ሶማልያ ትፍለጥ። ይኹን እምበር መንግስቲ ኢትዮጵያን ሕቡራት ኢማራትን ንወደብ በርበራ ናይዛ ርእሰ ምምሕዳር ብሽርክና ንምውናኑ ምስ መንግስቲ ናይታ ርእሰ ምምሕዳር ስምምዕ ከቲመን ኣለዋ። እዚ በዘን ክልተ ሃገራት ዝተኸተመ ስምምዕ ንልኡላውነት ሶማል ዝጥሕስ ይኽብል ፌደራላዊ መንግስቲ ሶማል ይወቅስ። ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት ተዳልዩ ዝነበረ ሓፈሻዊ መደባት ሬድዮ ኤረና ኣብ ዝተፈጺሙሎ ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ።